خاطر، ہم کیسے جئیں تیری خاطر۔ دن رات جلائے بیٹھے ہیں، دن رات جلائے بیٹھے ہیں آنکھوں کے دیے۔ رفیق ہمراز سنجرانی صاحب اڄ میݙے کول تشریف گھن آئے جی۔ میں گزارش کریساں کہ اپݨا چوہدا جیہا ݙوہڑا ساکوں سݨاؤ۔ سائیں، بسم اللہ سائیں۔ اڄ مل پئیں تاں ݙس تیں کولوں، کیویں نکھڑیا ہم کجھ یاد ݙیوا۔ کوئی وسریاں ڳالھیں، وسرے وعدے، قول قسم کجھ یاد ݙیوا۔ سبحان اللہ۔ متاں ایں صورت تے تھی پوون میݙے ہولے غم کجھ یاد ݙیوا۔ کیا کہنے۔ ہمراز اونویں ول ہک واری میݙے ہاں تے سم کجھ یاد ݙیوا۔ کیا کہنے، کیا کہنے جناب، کیا کہنے۔ ماشاءاللہ۔ رفیق ہمراز سنجرانی صاحب اڄ میݙے کول تشریف گھن آئے جی۔ میں گزارش کریساں کہ اپݨا چوہدا جیہا ݙوہڑا ساکوں سݨاؤ۔ سائیں، بسم اللہ سائیں۔ اڄ مل پئیں تاں ݙس تیں کولوں، کیویں نکھڑیا ہم کجھ یاد ݙیوا۔ کوئی وسریاں ڳالھیں، وسرے وعدے، قول قسم کجھ یاد ݙیوا۔ سبحان اللہ۔ متاں ایں صورت تے تھی پوون میݙے ہولے غم کجھ یاد ݙیوا۔ کیا کہنے۔ ہمراز اونویں ول ہک واری میݙے ہاں تے سم کجھ یاد ݙیوا۔ کیا کہنے، کیا کہنے جناب، کیا کہنے۔ ماشاءاللہ۔ زندہ باد۔ جی سر۔ جی ہاں، جی ہاں، بسم اللہ سائیں۔ اے لالے ہوݨی کنوں سائیں سݨدے پئے ہیں انہاں دا کلام سائیں، مظہر نیازی صاحب کولوں۔ اڄ انہاں دی مہربانی ہے، سب ٹائم ݙتے نے سائیں، بڑی ذرہ نوازی۔ تہاݙا شکریہ کہ تساں میݙے کول تشریف گھن آئے، کتاب وی پیش کیتی تساں۔ اللہ تعالیٰ تہاݙی محنت قبول فرماوے۔ سائیں، بسم اللہ۔ ݙو شعر اردو دے سݨے نا۔ نظر ایسی پڑی، واہ واہ۔ مجھ پر قلندر ہو گیا ہوں میں۔ ہاں، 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 واہ واہ۔ بس ایک نمکین قطرے سے سمندر ہو گیا ہوں میں۔ واہ واہ، واہ واہ۔ نہیں تھا گھر تو میں ہر گھر کو اپنا گھر سمجھتا تھا۔ واہ۔ ملا ہے جب سے گھر، اس دن سے بے گھر ہو گیا ہوں میں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ بہت شکریہ جناب۔ ہک ٻیا سرائیکی دا تساں ساکوں ہک ݙو شعر سݨویسو، بڑی مہربانی۔ مکدے نئیں کرلاوݨ نال۔ واہ واہ۔ ݙکھ تاں ہوندن ساہوݨ نال۔ آہا۔ دستک دی او ڳل نئیں راہندی۔ واہ سئیں واہ۔ ہر ٻوہا کھڑکاوݨ نال۔ واہ واہ۔ وݙے بندے مر نئیں ویندے۔ آہا۔ وݙے بندے مر نئیں ویندے۔ آہا۔ ݙو ٻک مٹیاں پاوݨ نال۔ ہائے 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 ہائے۔ واہ سئیں واہ۔ مہربانی جناب سئیں، بہت شکریہ۔ شکریہ جناب۔